اڑے چاشی، ترا منی ہما کروس یاد ایں؟ تا ہما کروس آ کہ منی ماکیان جت تا چیت؟ نہ، اڑے ترا یاد نہ۔ ترا یاد ایں، ترا ماکیانی استا بازار درستی کروسی جتا؟ ہاو، ہاو، ہاو۔ ہمے کروس اش کہ منی ماکیان جاتی کروس سرا لگتے دوتار بی کا؟ نا، نا، اڑے انگا تو یاد نہ ئے۔ شر گڑا کجام کروس ات گوشئے؟ تا ہمے پشوکا دئے۔ وہدے کہ تو وتی کروس آرت میدانا درستیں کروسی جتا، ہاں۔ تو نی لگتا تعریفا کہ ہر کسا کروسی آ بیاریتی مرچی منی کروس گوما جنگ بدن۔ گڑا ما ہمشیں شتوں وتی کروس آرگا۔ نی یاد ہے تو؟ ہاو، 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 نی من یاد کپتوں۔ ترا وتی کروس گونا پیداک تئے۔ منی ماکیان تئی کروس تئی بگلا چہ کشے شاپ تئی زمین نا۔ تئی کروس تچک راہ نبیت۔ نا اڑے انگا تو یاد نہ ئے چاشی جان۔ شر پشو تو وڑ کجام کروسا گوشئے؟ وہدے کہ ما وتی کروس آرت، تئی ماکیانا چو کہ آدگہ کروس جتگ تا مژدوارا آتک منی کروس دیما۔ منی کروسا جاشکے چو گردنا سرگ سٹے آتک لگے تی چما۔ تو سک ناراحت بیتئے۔ یا وہدے ما کہ وشاں کو چرو تو اے گوں منی کروسا مڑتگئے۔ او ہمشیں گڑا ما تی کروس شار جت و پتان کت۔ کلام برا تی کروسا۔ نا، نا۔ گڑا ہمشیں منی کروسا ترا چست کو جاپ زمین نا تی ساد رگا چہ یار رگی آؤں نجا۔ منی کروس دل مانگا تی دوئے ٹیلگاں بکشی۔ گڑا ہمشیں میدان درستیں مردم ہور بیتاں کہ منی کروسا بجناں۔ گڑا منی کروسا اوں پرواہ نکو، یکے پہ لگتے، یکے پہ شیکے، یکے گوں ٹکرے۔ آخرا درو جت و بیہوش کتاں۔ بچہ اشیا کردگاری کو، من دی پچہ تباہی بئیگیں۔ گڑا ما وتی کروس دا، اگاں ما وتی کروس آ روچی مداشتیں، اشیا درستیں مردم کشتگتاں۔ رندا گڑا چی بی؟ انی تی کروس کجیں؟ رندا ہمشے گڑا ما آتکگ تو انی وتی کروس کسراں بیاروں تئی گورا۔ وتی کروسا بیل، منی ماکیان ترا یاد ایں؟ ہما ماکیان لڈتا سرا گوشے کہ ہچ بوٹ نیستا سرا۔ شہ، پشو، آ ہبرا بیل، تو انی منی ماکیان کسے گوش دار۔ او بیاری باری وتی ڈونڈے ماکیان کسے۔ نی گوش دار۔ پشی ترا یاد بی، یک شپے منی میتگا 20 نفر مہمان آت۔ آو، آو، منا یاد ہے تو ہمشی تی لڈتا سرگی ماکیان کو، بلے یہ اینچلکا گوشت ہمودو نارشتن توکا آپ بی گار بی شو۔ نا، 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 چو نہ، پشی جان، تو یہ گوٹی تو بیاری تو وہ چیزے مگن داتا ہے۔ تو چیزے گندے نے تو جانا شو ہے۔ اڑے تو وہ پوشوک نہ دیتا۔ شر گڑا تو کجام ماکیانا گوشے چاشی جان؟ ہمشی شپ نیم مہمان آتکانی، ما حیران کو چی بکنوں، دکان درو بنداں۔ ہمشی تا منا گو چی واسطہ حیران کتا۔ مہمان و 20 نفراں۔ وتی ماکیانا کوش۔ باور کن یہ ماکیان نہ منا پہ چارگا شات نبیتا۔ بلے ما مہمانگی مجبور بیتوں۔ ہمشی گڑا ماکیان لنگ چونڈی ما بورے تو آڑ کو تو مہمانان دیما مدو۔ اے، آو، آو، منا یاد ہے، ہمشی تی ماکیان کراسکاں بی شود دیم پا و انگا ما نزانے در روچ مرچیگا یہ ماکیان تی کجا بی؟ تو سکیں بیہوشیں مردمے پشو۔ منی ماکیان اصلا صحیح نہ کہ آئی گوشت ٹکرے مدی کتا چائی لنگا چے۔ نی یاد ہے نہ پشو؟ شر گڑا تی ماکیان چطو بی؟ ہاں، نی قصہ گوش دار تا پشو۔ قصہ آنی بل بیوادے برو نگن مگن یہ گرے بازار قصہ و باندا گوش داریں۔ باندا پو؟ او رے وہ دا کارواشا نندیں۔ آو۔ قصہ آ بیا۔ تو پشو کا دے کمو جنو نانوائی آ راؤں۔ ٹے قربانو۔ گڑا ما نانوائی آ راؤں نا۔ شے دو تراپ مانے تاو جتا ہوتی جانا۔ گڑا ما کمو جنو نا۔ بے برے باندا قصہ تو کارواں۔ او قصہ و بیار کہ پدا گڑا منی کروس قصہ۔ بیا ما روگاں اودا بیا۔ شر برو۔ چاشی جان، تا ما پشو قدم جنو نوکیں گود گورا کتا بچا جانی ششتا۔ تو والا مارا کشتے یار کو۔ یہ پوشو کہ ما زورتا، تو ہم تو کوٹی نے کلامن دپی دے۔ گڑا ما کمو جنے نا۔ بابا، با، وائی دکا۔ شر بابا، وائی کہ تو ماکیان قصہ یا بیار۔ ماکیان قصہ اشے کہ آو، تو واشتا آو زمانہ میں پت موت زندگی تا۔ یا لوگ یا 25 نفر ما زندگی کو۔ پکو کم باتے چاشی۔ یا لوگی 25 نفر داری۔ آو نداری۔ اللہ منی پیرکا ببخشی، ترا باور کن، یہ دو کمی بانی واسطے تیا۔ ہمے نیکی ء کمے بان توکا یا، ایشی ء باور کن کس نزدیک وتیگا نہ اشت۔ او، او، تو راست گوشئے۔ بگوا، بگوا، وہد تئیگ ایں، دپا دوست مدار، بگوا۔ ہمشے ماکیانی لوگا یا نا، ترا باور کن صوبا کہ ما شتیں، لوگ پر چہ ایکا۔ سجیں شپ یہ بے زبان ایک ریت۔ حکو، یہ اینچو ایک ریگا ریش نبی؟ اے اصلی ماکیانی۔ خیر، دیما بگا چارے باری چی بی، تو بگا مرچی آزاد ہے، بگا۔ نی ہمشیں ترلی ترلی ما ہیک بار جا را دا مشترین واسطہ۔ 75 ہیک روچے میں نوریگا۔ حکو، گڑا یہ ہیکانی زر کجا بیتا؟ یہ زر ما زورتا دیم دستی کوہ ما۔ کوہ چیا؟ دونو ادا جانی کہ تو زراں زیرے برای کوہ؟ شو جان، پیرکا منی اللہ ببخشی، سکی زر دوستیں مردمی ء۔ او زر چنگ یرکنگا برابرا۔ او ہمے زر رخ زورتاں تی بورتاں تی کوہ۔ گاڑی جتی، تو زر بورتاں گاڑا خالی کتاں۔ گڑا بہت زر جام بی۔ دو ہفتگا تر بلکیں گاڑ پور بیتا۔ منی پیرو مجبور بیتا ہمے گاڑ کشو تے گاڑی بجانتے۔ گڑا یہ گاڑ چچکا پور بی؟ اشو جان یہ گاڑ پور بھی نبی۔ او دلچسپیں قصہ وی۔ تو پوشو کا دے پتہ قصہ بابا منی سرا کا یہ پوشو تو کوٹیں ات۔ مرچی من گون نہیں۔ گون نہیں۔ چرے قصہ وا بر پدا بگا بری چتو بی دلچسپیں قصے بیاری باری۔ عجیب بیت۔ یہ گورا ہما اولی گور زاراں وتنے میں کشتاں۔ اولی گور اولیگ بیت۔ ہو، گڑا یہ جادوی گورے بیتا۔ باور کن پیرکا مارا بوک رے زاراں کشتے چوریں۔ دوئیں گور اولیگا۔ سوچ تو۔ ہیچ زر رے مان نیستا۔ شما گڑا چیا دگہ بانے نہ با؟ 25 نفر یک بانے توکا زندگی کنگا تے چو MP3 تے۔ تو راست گوشئے، ما پیرو ہاں ہمے نمونہ گوا، بلے پیرو کو ہبر نہ سمجھے، پیرو ہبر نہ گری، نگبہ بات۔ گوشتی زر بلی باز باں، ارے کوہ مزنی بلڈنگ بندیں۔ بلے شما کوہ اوں بلڈنگ نہ با؟ اے گاڑا مارا چو نکو کہ ما بلڈنگ ببندیں پشو جان۔ گڑا شما گاڑ سوت کہ زر اودا مبرتینا مرگے و نیا۔ شما دیکھ زر گار بیگا اودا مکتینا، لوگا کتینا، بانکیا کتینا۔ رندا اے گاڑا مارا ویل نکو۔ ما اے زر ہر کجا ما ایر کتاں، چاریں گار بیتاں اے زر۔ خیر، گڑا رندا چی بی؟ رندا پشو جان، پیرکا پیکرے کو ماشین نے بازورتی۔ چون آیت پیروزاں ماشین چی یے؟ کجا جانور نامے؟ چہ، پشو تاں سادہ یے۔ من پیرو دیکھ نزانت کہ۔ خیر، خیر، گڑا ہمے گاڑی قصہ بر، گاڑی چی واسطہ زورتی، چی کتی، چطو بی، ہمشاں بیار۔ بس شریں۔ انی قصہ متے درست کارتی۔ بیار، بیار۔ اندا پشو جان پیرو گاڑی توکا نشت و روشن کتی، ترا باور کن یہ تیر پیما شو ہمے گاڑا۔ ما بازار مردم درو پیرک ماشین رندا کپتیں۔ وہدی ما راستیں گاڑ گڑا، چرا پیرو توستا کپتا گاڑ کرا۔ ہاں، بلائیں گاڑی، یہ گاڑا ایر کشتگا وتی نیمگا۔ گڑا تئی پیرو ہمودا چہ حیرانی ہم نیلا مو۔ منی پیرو زندگی، اللہ زندگ و سلامت بکناتی پشی جان۔ چاشی جان، من گپے کنوں بلے باد مبر۔ چیا بری بری؟ زانے چی اے؟ انچو گوشا کہ دروگ بند حافظہ نی۔ چطو؟ ترا یاد انت دو سئے برا گو کہ منی پیرکو اللہ ببخشا؟ بلے گوانا۔ یہ ہبر ہمائی گوشا کہ مرتا۔ بلی۔ بلے تو گو کہ منی پیرو زندگیں کہ اللہ ای زندہ کنا۔ آؤ، آؤ، آؤ۔ اچو، آؤ۔ بلے ما زانے چیزے، من ہمیں ہوش پری گاڑا برتا، دیگہ ما دروگ بندیں مردمے نہ، من ہمیں تب دروگا نہ کن، پشو جان۔ آؤ، چو ما زانو تو دروگ بندی نہ۔ بس ترا تب ہمیں راستی نہ نہ کن۔ خیر، اشان بل، جلدی وتی موقعاں ڈونڈ قصے بیار کہ منی کروس قصہ یہ رے۔ جلدی لڑتک قصہ ہلاس کن سوچی۔ او درستیں مردم ہمے ماکیان پشتا میلیاردر بیتاں، بلے مئے بڈا ہمے گاڑے کپتا ترا باکا مارا سودرگا ناشت شیا۔ چاشی جان، آبار تی دپے بے ادبی مبی، بلے تا منا بگی شما یہ ماکیان خرچ کجا درا؟ منا یاد ہے کہ تئی پیرکا 10 گونی دان صوبا دا، 10 گونی دان بیگایا دا، 10 گونی دان شپئی دا۔ وہدے کہ شما زر گارا وارتا، شمارا ہچ نیستا، گڑا شما یہ ماکیان خرچ کجا درا؟ رندا ماکیان دی کہ مارا ہچ نی، آ خانوادے وتی خرچ وا در گپت۔ وتی در گپت؟ چطور در گپت؟ بلکہ بازار شو امالی کتی۔ آئی وتی وراکی ایک کت۔ 1000 ایک صوبا وارتی، 1000 ایک اسورا وارتی، 1000 ایک شپا۔ رندا گڑا چطور بی چاشی جان؟ ترا باور کن پشی جان، یارچی ڈنا دراتگا شو نین، کد پیلے بیتگا، ہچ کسا نیتگا، ہچ بنی بشرے نیتگا۔ یعنی ہنچو مزن کد پیلے بیتگا شی۔ ڈنا چیا شو؟ پشی جان موتا بورتگا۔ چیا زانو امو؟ مارا ہمساہگی ہستا پیرزاری ترا یاد ء؟ آ سکیں نظروی ء۔ ہاں، ہمشے نظری کو مو نی گر ما وت کروس کسے ء بیاروں۔ تا یا بری صبر کن، منی قصہ تمام نہ دنگا۔ ترا و اشتاپ ایں، اشتاپ مکن، ایوا میرے گیگیں ہلاسینی۔ گڑا جلدی کشی کہ منی کروس کسہ ایریں، کدگی موکیانی بہ نمری رو مارگ زدہ پدا بچی رو ما کشی کلام ای دینا۔ پیرزال منی پیرو جست کن یہ چی یے؟ نگباتی پیرو مئے سکیں سادی ء۔ نگوشتی پیلک چہ ہندوستان ما لوٹاں تا، نگباتی پیرو گوشتی موکیانی مئے۔ پیرزال کپت بیہوش بیت، پدا کہ ہوشا ہوت۔ جست کو یہ موکیانی؟ پیر کو دران شی ہاو۔ رندا ما عجیبیں منظری دیت۔ یہ پیلیں موکیان اچو کسان بیان بیت، اولا کد ہری بیت، پدا کد پسی بیت، پدا کد کروسی بیت، پدا کد ماکیانی بیت، پدا کد ہیکے بیت، آخر انچو شو گار بیت۔ شگریں کہ کٹے تی ماکیان کسہ، نی ما کروس کسہ ء کاروں۔ تی زانہ چی کنے؟ تا پوشو کدے کمو جنو پدا کسہ ء کاروں۔ ہاں، مارا پوشت ایر کو یا بری پوشوک ما ترا داتا، تا ہمدا کٹین کلام دپی دگاری۔ وتی کروس کسہ باندا بیا پشو۔ اڑے ما تی موکیان ء گوش دے، گڑا تو منی کروس ء گا گوش دار نا۔ ما کروس من درد نہ چی گوش دار۔ جان، تو تی موکیان کسہ آ، نی منی کروس کسہ وا مرچی گوش دار۔ منی کروس وا کد پیلے نہ چو تئی موکیان وڑا، ہاں۔ بلے ایشی زور، بلدی، دانائیان گوشے۔ تئی کروس کد کپوتی ء پشی جان۔ تو بس کن، تو یہ ہبراں ویل کن، تو منی قصہ وا گوش دار۔ آ برے بگش برے۔ او نا ہر جاگہ تو توکا سیٹ کنان ہے۔ نی گپ اشے کہ ما اشکو کراچی ء کروساں ملینا زیرگاں، ہما ملے کروساں قیمت آورتا۔ من دی گڑا منی کروس و برابر ہے۔ من گڑا ارادہ کو وت کروسا برو کراچی ء بہا کنوں۔ یہ تی مردگیں کروساں ہچو نہ پاسا کراچی ء تو ببرائیے۔ تو بس گوش دار۔ ارے بگش برے۔ جان محمد و حسین و شاہو 10 روچ پیسر شتگ اتاں کراچی نیمگا۔ ہاں۔ پیسرا چو نیا، پیسرا شما باید ادا مردم گوشتی دا گوادرا، ہاں۔ گوادرا ہفتگی دو برا لانچا، لانچا برتاں کراچی۔ ہاں۔ نی باندا قرارا کہ لانچ بروتے دیم پہ کراچی۔ نی منا ہر پیما باندا وتا گوادرا رسینگی ء۔ پرچا کہ ما ماتل بیت نکن، گو باندا ہر پیمی گون بکپو گو لانچا برو کراچی۔ اگنا ما مشتینو کہ سائے روچا صبر کتی۔ گڑا ما ہمشی گیش گدارے کو کہ باندا تو برسینو گوادرا کہ کراچی برو، پرچا کہ ہفتگی بس دو برا لانچ آتکا شتا کراچی۔ گڑا یکیں روچ ء گوادر ء شت کو کو؟ گپ توکا سیٹ مکن، گوش دار۔ وے، تو سیٹ کنانے۔ نی زانے گپ چی اے؟ ہاں۔ من کراچی ء سیاہ دست ء، نی من لوٹے اولی دست ء مرو شہر نہ۔ ہمشو پانچ پوت بچے نازو۔ ہاں۔ دو سئے گونی اچے لاش بوش مزنے گانٹرے زوگوں۔ او دگہ لاتی چیز زو، وتی کروس واسطہ دو سئے گونی دان زوگوں۔ او تی کرمی کروس یک 2 کیلو دن باس نبی دنو۔ ریکیا۔ بس کن، گوش دار نا۔ ما شموش کہ ترا بگوشوں، منی کروس انچو کہ کار کو خرچ بازا۔ اشی ما صوبا، بیگاہ، شپا برے چچو گونی دان دا۔ سر کسیا بیار، اینگو آنگو مرا تام تام کشتا وا، وہ کروسا۔ نی گوشتا۔ نی ہمشہ دا ما گیشتوں اسور بی۔ نی ہمشہ کموئی را بانداتا و منا ہر پیما باندا روگیا۔ من دی اگاں من پنچ شش اشتر باڈا و بکنوں، باڈاوے اوں باز با۔ پدا باندا و نرسوں، ما 10 روچا رند ما ودا برسوں۔ تا گڑا اے مردارے کروس گوشت کہ تی واسطہ بال کتگا، ترا برتی گوادر سر کتگا، تا دل سیا کتگا، چیا ترا؟ گڑا ما انچو کو نا، ما اشتو دو سئے نفر گپت تو کہ منا کمک کنے باراں لڈے کروسا۔ اے مردم حیران بیتا، کندتے، چی اے کروسا اے باراں لڈے؟ لہتیا باور کو، پرچا کہ آ روچی کہ منی کروسا جتا اے گون اتاں۔ گڑا ہمیشہ ایشاں بار لڈتاں، شہر بستاں، ما کروس چرا آمادہ بیتے روگا۔ گڑا اے کروس تی باراں چرا گار نبی پشو؟ گار و بی، بلے من زان منی کروس وت کارا کن۔ مغربا گیشتو گڑا من سوار بیتو کروسا۔ بار و من مور بستگ تا گڑا کروس شو دیم پہ گوادرا۔ منی جا وشا، من دپا کو لتای گانای۔ اشای ٹیما کروس رست گوادرا۔ پکو، بالی کو؟ انا، پہ گام شو۔ و رندا چطور بی؟ رندا ہمشہ ما شتوں ہوٹلیا، من دی حسین و جام احمد شاہو ہمودا آیاں۔ من جست کو شما کدی آتکگے؟ گوشتی ما ہمے انی آتکگیں، ساعتے بی رستگیں۔ لانچ جست کو، گوشتی لانچ دا دو ہفتگا نرو۔ لانچ دا دو ہفتگا نرو، پرچا کہ دریا مستیں، لانچ شت نکن۔ گڑا پشو جان تئی محنت درو پہ مفت شتاں۔ باور کن۔ تو گپا گوشتا، رندا ما ور بیتیں، ہمشہ بار ایر گپتاں۔ اشاں کہ کروس دی درو حیران بیتاں۔ ما شاہو گو تو حیران مبی۔ یہ ہما کروسے کہ ترا جت و پتنی کو۔ تو چیا حیران ئے؟ تو اے کروس کمال دیتگاں۔ گڑا شاہو باور بی؟ ہاں، باوری نبی۔ امانی کروسا چی سرین پروشتگا، دو تار کتگا، انی ہمی سرین آئیگی کراچی راگا، انگا باور نبی۔ رندا گڑا چطور بی؟ رندا ہمیشہ ما حسین و جام احمد شاہو گوشتا، ما دا دو ہفتگا معطل بیت و نکنو۔ گوشتی گڑا تو چطور روئے؟ من گو ما یا وڑے را ما باید برو کراچی جلدی۔ گوشتی گڑا مارا بر گو، پرچا کہ ما شاہو برگاں، شاہو پدا تئی کروسا جتگ و ژند کتا، تو نی باید مارا ببرئے گو۔ تو گڑا برتاں گو؟ او مجبور تو، پدا ملکی مردم تو، ما دی مبرون اے گو رندا گلہ کنا، اشان گلہ مردم کشاں۔ گڑا اشا اورد مورد چیزے گونا؟ تو اورد مورد ہمشہ، ہمشہ گونا، ہر یک 20 30 گھنٹری۔ یہ نگوشے روگا تا شاہو علاج، گوشے تجارتا روگا تا۔ تئی کروس قصہ گوشگ منی ماکیان قصہ ایں وا۔ ارے تو سوچ، وتی ماکیانا ڈونڈینا منی کروس قصہ گوش تو سیٹ کنے تو کا۔ سرے بگش بابا، تو میں تام کاشتا بگش۔ او، نی ہمشے صوب سرا ما بار مار شہر لڈتاں، چاریں نفر سوار بیتے۔ نی ما وت کروس گوا۔ تو بال کنے روئے شہر، پیادگاں انچو روئے شہر، یا دریا یا روئے اژناک کنان بئے روئے شہر۔ اختیار تئی دست انت۔ ہر پیمی تو لوٹئے، ہما وڑا برو دیم پہ کراچی ءَ۔ گڑا تئی کروسا کجام راہ گچین کو پشی؟ بچا، کروسا ہمے سمجھے کہ ما آئیا چکاسگا ایں۔ گڑا یہ بندہ خدایا فکر کو کہ بال کنگ و چشیں کمالے نہ، گڑا ایری دا دریایا۔ ایری دا دریایا، یہ اژناک کنان بی بندہ خدا۔ ایشی انگا ساعتے پورا نیا چرو وای کراچی لائٹ ظاہرا۔ یہ بے زبان من ساعتے توکا کراچی رسی۔ گڑا کروس کی چی چون توائی بریں؟ تو بس کن، من ابری قصہ وارو ترا اشتاپ، تو بس کن۔ شر رے بابا، بگو تی کروس قصہ تا مارا کوشتی ایر کو، ننگے داتا تو مارا وا۔ گڑا ما ہمشہ شاہو گو پارٹیا ایر کو۔ ما گو ماشین نے گرے بروئے۔ ما گڑا شتوں وتی سیاد میتگا۔ اودا ما توپئی داتا۔ و سیاد ہمراہ کشتے دیم پہ کروسانی مارکیٹا۔ من سیادا کندگے جت گوشتی تا پہ یہ کروسا انچو رایا آتکگئے۔ میاری نیستا پرچا کہ یہ بازگا منی کروس کمالات ندیتگتا۔ گڑا چمیکا منی سیادا گو بابا ادا ملے کروس لوٹا، تئی یہ گونڈکے کروسا چی کنے کد کپوتی۔ ما گو بابا منی کروس وت وتا پیش داری۔ گڑا تئی کروس چطور وتا پیش داشت؟ نی ہمشے قصہ ءَ گوشاں۔ ما شتے ہمے مارکیٹ ءَ کہ کروس جنگ دیں، اودا وڑ وڑیں کروس تا، ہر پیمیں کروس ءَ آورتگا جنگ۔ ما یا مردکائے دی چرا کروسے گونی سک مغروریں کمبا۔ گڑا منی سیادا گو اگاں تئی کروس ءَ ایشی کروس جا، گڑا وہ برابر ہے۔ بلے اگاں تئی کروس ءَ نہ جا، تئی کروس ءَ اوں براں، تئی آبرو شتا، ما اوں بدنام بے۔ ما چو بی سیاد گپ نہ اشکو۔ گڑا ما شتوں مردکائے برا۔ مگو کروسا بیا جنگے دئینے۔ مردکا چارے منی کروس جتی کندگی۔ میاریوں نیستا بازگا۔ کجا آئی کروس کد شنکی، کجا منی کروس کد شانتلی۔ او چو وا کندی۔ گڑا رندا چی بی پشو؟ گڑا ہمشہ ما ارادہ کنیت کروس کمالاتا پیش بداروں۔ گڑا ما مردکا سلاہی جا۔ مگا اگہ ترا کروس دل نبی گڑا تو وت دیما کن، گوں منی کروسا یا بندے میڑ گوں۔ نی گنتے کندگا لگے۔ گڑا ما وت کروس اشارے کو۔ منی کروس گریک بی ہمدا وتی پاد اڈینتا گوں مردکائے پاداں چیستی کو شاپتی زمینہ۔ آئی سد رگا چے یر رگی آنا جا چو تئی پیما۔ منا بے کسے ءَ بگوش۔ او، ہمشے گوشگا اتوں۔ گڑا رندا من گوا، ما گوا ہر کا منی کروسا بجا، نی کروس ہمائی آئیگیں۔ کنے۔ او، یہ مارکیٹ مردماں لوٹے وتی باتا بچکاساں۔ گڑا درو آتکا دیما۔ بلے منی کروسا نامردی نکو، لہتے سرین پروش، چو شاہو وڑا، لہتے چست کو، برتنتی برسا، جتنتی زمینا۔ بے ہوش بیتاں، چو تئی پیما۔ یہ کروسا کردگاری کو، پا جتو ٹکر ٹکر کتاں۔ بچا، منی کروس نام شنگ بی، نی قیمت بنداں بی، ہر کسا یک قیمتی گوا۔ منی کروس چو اخباراں، اخباراں داتے بابا، اصلا کراچی اشکا منی کروس نام بی، قیمت برز رواں بی، اچھی قیمت ہے دا۔ من دیکھو، یہ قیمت منی کڑاسا ہے دا، بری چون سالا عیش بکنا، برا بنوشاں، کار ہچ مکنا۔ گڑا تئی کرمی کروس چیچکا بہا بی پشی جان، حالاں دے برے؟ چاشی جان، ہمدا گڑ بڑ بی۔ چتو؟ اڑے منا سیادے ہستا، بدبختی واریا، بزگیا۔ شیا منا گوت کروسا بدے منا۔ گڑا اے غریبا زو، اے زر چہ کجا انچو؟ گڑا ما ہمے جست کو، ما گو بابا ادا سیٹھ نشتگاں، قیمت بندگاں، ترا شپ شام نی، تو چطور منی کروسا زرت کنے؟ ادا مزنی سیٹھا نشتگاں۔ گوشی گڑا تو منا انچو مپتا بھی دیے نا۔ تو گڑا یہ کروس مپتا داتی؟ زانے چاشی جان، آئی انچیں تقریرے کو دنیا بے وفائی بارے آ، مرگ و میر ہے کہ دنیا یا وفا نی، یہ زر و مال نیاں گو ہما انسانیت گڑا منا بزا بھی من دا۔ ما کہ دا سک گل بی، منا دعا خیر کو، بلے ما ہمے شموشت کہ بگوشنی تو کہ تقریر کنے چوشے کہ بے وفائی دنیا و مال و یہ درد نہ ورا، گڑا تو منی کروسا چی کنے؟ زنو ترا آ دنیا روگی نہ، زنو دنیا تئی گوما وفائی کن، ما ہمے شموشت۔ واجہ لہتے شیرینی بیار شوقی ورے۔ ہاو۔ من سوگے نوکوش۔ انہ تو بس کن، تو بس قصہ گوشتا کروسا، ہر جا قصہ ہستے نا۔ ہاو، نی ہمشے ما تئی دست درد مکن واجہ۔ ہر کہ وتی لالچ واسطہ یہ دنیا یا بلوٹی آزگے براتا رد بدن۔ اور انت منی کروس برکتا بلڈنگانی واجہ بی، بلے من رایا دیتی دپ جوستی و نکتی۔ من واجہ سلام دا منی علیکی و نگے۔ تئی کروس منی موقع ورا پہ دگراں شر بی، بلے میں دردی نو۔ آو، نی تو بابا منی کروس قصہ چطور ہے؟ اوہو۔ واجہ تو ورائے گوں؟ نا واجہ، مہربانی، بورے شما۔ تئی قصہ برابر ہے۔ ہمیں کہ من ترا گوشتگ ات، اگاں منی پیمیں دروگ بندے مہ بئے، گڑا تو من ترا سنگت نہ کنوں درو۔ شگرے کہ ترا پسند بی منی۔ واجہ تو ورائے؟ نہ واجہ، نہ ورائے۔ گڑا تو برے ہوں چورے برے ادا یہ پور نے، پدا تئی وتی نے ترا سیٹ نہ داں۔ نہ واجہ، ما تئی گوں چورے تو چو ورگ وائے ماشاءاللہ۔ ہاں واجہ۔ نہ وروں واجہ، نہ وروں۔ ندی یہ کن۔ چورے زردود۔ زانے پشیش ترکائی، یہ دنیا دروگ بازاریں۔ ادا ہما مردم کامیاب بیتیں کہ مستریں دروگا ببندیتیں۔ پشی، نی من تو دوئیں کامیاب تریں مردمیں دنیا توکا چہ مستریں دروگ بندے من تو۔ منتوار چاشی جان، تو منا دوستی قابل زان۔ نی تو بابا، من کلام داتا، بدید یہ کتک، خلاص بی تو۔ واجہ چی دائے؟ واجہ تو ورے وار، بابا۔ واجہ زراں دے، من نہ وروں۔ ہاں، زراں دے، بل تو ورے وار۔ واجہ نہ وروں، واجہ زراں بدے تو بس۔ وار، یہ نوا۔ نہ بدے۔ یہ نہیں ہے۔ بدے رے۔ مارا پور تو یہ کوٹے خلاص بی وہ۔ بانگی تو یہ ہمیں دروگ بازار، دروگ بند قصہ ما پور کو۔ نی شما بچے منی دروگ شتر انور ہے۔ شما وت فیصلہ کنے۔ انور نی تو مہربانی کہ شیرنی زراں دے پاور سارا۔ پاور شیرنی بدے۔ یہ دیر نہ ہے نی۔